روزنامہ قدرت کی ویڈیو دیکھنے کے لیے ابھی یوٹیوب چینل پر سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔ کچرا دیکھا ہے تم نے؟ کدھر ہے؟ آؤ دکھاؤ۔ اڑے، اے لالا اشیا سمجھے۔ وت ما وت۔ ما فیصلہ کتا ہے دا آئیگا چی پیسرا۔ بخاری صاحب ءِ سربراہی ءَ، شاہ صاحب ءِ سربراہی ءَ، فرحت اللہ بابر ءِ سربراہی ءَ، سعید بھی نندوگا، ہرچی سندھ گورنمنٹ ءِ بارے ہبر کاں، شما مارا ڈائریکٹ گوشے، ہرچی شما لوٹے ما کنے۔ ہرچی۔ جی سلام پیش۔ مارا ہدایت ملتا مئے چیئرمین بلاول بھٹو زرداری طرفا یک مزنیں ڈیلیگیشن اے توکا چی اسلام آباد چی اگر نیئر بخاری صاحب مرچی سیکرٹری جنرل تو آئی توکا آئی ماں کو فرحت اللہ بابر آ خیبر پختونخوا نمائندگی کا۔ آ ڈیلیگیشن توکا اگر ماں کو تو آئی قداور شخصیت سید خورشید شاہ ماں کتگی۔ اور سعید نہ من تو چلو پدا بھی جونیئر۔ اور مارا گشتگی کہ بروتاں اگر کوئی ظلم بہ گئے اور مظلوم نشتا تو شمارا روگی اور نندگی ہے مظلوم بہ گما۔ اور بروتاں منی پیغام بدے کہ شمئے ہرچی مطالبات ایں، ما درستانی حمایت کنیں، ما شمئے گوم ایں۔ علی الاعلان گوشگ ءَ۔ اور کوئی زیادہ مختلف مارا چی شمئے مسائل، منی مسائل نیا۔ اے جو ماہی گروک ما نشتگیں، اے سوالات مارا چی بھی بئے گا، کدھر سے آئے ہو، کدھر جا رہے ہو؟ نی ماں کے جست بکنے، تم کدھر سے آیا؟ نی بابا، دگہ پر بھی۔ تو مسئلہ ہمیش ہے، کوئی زیادہ فرق نہیں۔ شما دیستا قومی اسمبلی میں یک رندے ما رگڑتا، ما گو چلو علی انشاءاللہ اللہ کا خیر ہے۔ پدا ادا کیاماڑی چینل بھی ما بند کو۔ ما گو کیا ہے مارا ٹیم گشا، اشیانی چے خبر ویر جوار کدی گے، کدی بانگ ہے، کدی جوار ہے، کدی ویر ہے، کدی آلر ہے۔ اڑے ماہی گیروک ماہی گیری زنا شمارا چے خبر؟ تو مارا ہمے ٹیما راہ دے کہ اودا ماہی میں ہچ نے، ما کہ آ ٹیما رویں وتی روزگار واسطہ، تو گوشے منی ڈیوٹی ٹیم نہیں، واپس جاؤ، اے چونے برے با۔ تو اے پیم نالی، ما موسم بھی وتی شر جانے، زانے، مارا محکمہ موسمیات بھی ضرورت نہیں، شما کجا جی اتکگے؟ مارا خبر ہے کدی ہور بھی، کدی طوفان بھی، کدی ہوا کئے۔ ما پیدا ہم نہ بیتگے۔ مارا خبر ہے۔ مسائل ہستا۔ اے ٹرالرانی مسائل اور کدی کدی یہ کوشش کرنا کہ ما وت ما وت بھی مڑیں۔ ما شمارا صاف گوشگ ءَ کہ مئے سندھ گورنمنٹ ءِ کوئی بھی لانچ، کوئی بھی ٹرالر، آئی ءِ کول ءِ توکا شرط موجود ہے کہ آ صرف سندھ ءِ توکا چکری، دگہ ہچ جاگہ روگ ءِ آئی ءَ اجازت نہیں۔ اور پدا آ کہ کئیت ادا شمئے حقوقانی سرا تو کمو شمارا بھی سوچ بیگ لوٹی کہ کجام سلسلہ ہے، کجام نمونہ ہے کہ ادا ہوم منسٹر کس نہ بنی، ہرچی گوشی منا فشری وزیر بنین۔ ایشی توکا چے مانے؟ مئے کرا اودا فشری وزیر بنگا کسے تیار نہیں۔ ادا وا جنگ بیگا فشری وزیر ما بیاں۔ اے اللہ بزاں مولانا صاحب کوئی کو مارا راز بگو۔ پدا اے پچے بلائے راہیں۔ اے کسا گندگا نہ آئے اے ٹرالر۔ پدا شما منی غریب برات آئیا گندے۔ نی تو انچکائی کدی پکنک ءِ واسطہ برو، ترا 10 جاگہ داراں، تلاشی دیو، کپڑا اتارو، ارے بھائی چی ہے؟ نی اے بلائیں ٹرالر کایاں ادا بارے چے چے کنا، اے ایشی ابھی، اچھا دیکھا ہے تم نے، کدھر ہے؟ آؤ دکھاؤ، اڑے۔ اے لالا ایشیا سمجھے، وت ما وت۔ ما فیصلہ کتا ادا آئیگا چی پیسرا۔ بخاری صاحب ءِ سربراہی ءَ، شاہ صاحب ءِ سربراہی ءَ، فرحت اللہ بابر ءِ سربراہی ءَ، سعید بھی نندوگا، ہرچی سندھ گورنمنٹ ءِ بارے ءَ ہبر کاں، شمارا ڈائریکٹ گوشے، ہرچی شما لوٹے ما کنے۔ ہرچی۔ اور مبلے کہ یہ جو ڈیپ سی ٹرالنگ، یہ جو انٹرنیشنل ٹرالنگ ءِ واسطہ اجازت دیگا بوتگا، اور جو پالیسی فیڈرل گورنمنٹ ءَ بنائینتا بوتا، ما اسٹے زورتا انگا تک سندھ ہائی کورٹ ءَ آئی ءِ واسطہ۔ اور 12 ٹرالر ایشانی ڈیپ سی ءِ واسطہ لوٹینتا، مرچی تک داشتگے ما۔ ما نئیلگے آئیا۔ تو جو شمے مسائل آں، مارا خبر ہے۔ مئے سیاد، مئے دوست، مئے سنگت، اے گوادر مئے واسطہ وتی لوگ ہے۔ ادا آپ ءِ مسئلہ منا خبر ہے۔ ادا بجلی ءِ مسئلہ منا خبر ہے۔ ادا روزگار نے، اے مارا خبر ہے۔ ادا اقلیت اکثریت ءِ توکا تبدیل بہ گئے، اکثریت اقلیت ءِ توکا تبدیل بہ گئے، اے مارا خبر ہے۔ ادا حق مئے گئے، ورگ ءِ دگراں، اے مارا خبر ہے۔ لیکن بے فکر بیتا۔ اگر مولانا صاحب ءِ پیمیں قیادت شمئے گون ہے، بلاول بھٹو بھی شمئے گون ہے، یاد بکنے۔ مولانا صاحب، ما شمارا یقین دلائنے، مئے مزن بھی نشتگا، مئے کماش، مئے سینئر، اے الٹا دور ءِ گنگا ہیں مرچاں۔ شما چارے نا، ہما یک پسے نا، ہما پسی گردن آئی توکا مٹے۔ یہ ہما سردار ہاں۔ شیشے چے کنے، اشی پسا کش نے یار۔ پسا کشتے کہ آ توکا کپت، اشی انگا در نیگے، گڑے شیشے نی یار، بجنے پروشے رے۔ اڑے تو پسا بھی کشت، تو مٹ بھی پروشت، دوئی طرح چے، یہ ہما حساب ہے۔ اے منا، لیکن اے دگہ نمونے چی منا۔ اور ما شمارا قسم سلام پیش کریں۔ بلے اے ما سمجھے کہ شمے آواز دبایگ بہ گئے، بہ گئے۔ لیکن اس سوشل میڈیا ءِ دور ہے۔ شمارا ملکی میڈیا بھلے کوریج نہ دے گئے، لیکن انٹرنیشنل میڈیا جو شمارا کوریج دے گئے، شمارا آئی خبر ہی نہیں۔ خبر ہستے، بلے آ بے حساب ہے۔ اور انچے وتی حقوق زیرگ بھی۔ ادا کس کسی ءَ ندا، اور اے دور ءَ تو درست کورانی دور ہے۔ ادا آئینی توکا لکھتا کہ شمارا گیس پہلا اودا دے گی اور نوزدہ چی پیدا بھی۔ درستا خبر ہے، بلوچستان گیس پیدا کا، سندھ پیدا کا، آئینی توکا لکھتا مارا گیس نہ ملی، ابا اللہ نے اودا۔ اشیا آئین وانگ، یہ وانا پدا آئی سرا عمل نہ کنا۔ باقی عزت ءُ غیرت ءِ جو حال ہے، ادا ما گوشت کت نہ کنیں۔ منی مات گوار بھی اشکنگ ءَ۔ اے کجام کلچر ہے کہ ما کجا نشتگیں بجلی مار، اے کراچی ءَ بھی انچو حال ہے، ہاں، اے گوادر ءَ نہ ہے۔ ما گوشاں گیس نہیں، جان شوت کو، جان تو نہ شوت، ادا چون کئے؟ بجلی شو، آپ نیائے گئے، پیٹرول پیسرا کمو داشتگی پیٹرول اتکا، پدا ٹائم دیگه نی آیا، 1000 روپے بدے، ٹش ٹش، بس ختم، اشی برو، اڑے چی ہے؟ آیا خالی ٹچ کن مانے، بندوق پیما۔ آیا ٹچ کن گاڑی گونا اٹے نی۔ ما گو یہ کیا؟ اشی ابھی تھوڑا دن کے بعد یہ بھی نہیں ہوگا، خالی ہاتھ لگاؤ۔ اے چشے گنوک، اشی اے بھی کنا، آ بھی کنا، او بھی کنا، اے بھی کنا۔ ہچ کنگا نے، ریکانی ہچ کنگا، چپ کنگا، اے مارا جو بتا، آ بھی مارا جی کے پچ گتگی۔ ما اشیا گوشگے لالا، مئے استا، مئے اعمال خراب۔ اور حدیث بھی استا مولانا صاحب شر دا کہ ہرچ شمے عمل بیا، ہمیں شمارا ہما پیمے حکمران ملے، مئے اعمالانی سزا ہے۔ لیکن یک حقیقت اے بھی استے کہ ظلم زیادہ روچ نہ ہلی، اور آ صورتا تو بالکل نہ ہلی کہ شمے پیمے زندہ دل اور اسٹیج و جو اشتوگا اشیانی پیمے سیاسی ہونیار اگر اور بیاں تو ظلم کدی بھی وتی پاد دار سوشاش کت نہ کنت۔ اے منی دعویٰ ہے، کدی پاد نہ داری۔ باقی میئر بخاری صاحب بھی ہبر کاں، ما مولانا صاحب چیئرمین صاحب پیغام بھی دا، اور ما درو چارگے ہما روچ جو شمے مزنیں ریلی بیتا، کمال کو شما، کمال کو۔ شمارا مبارک بی بی۔ قسم ہے، شما کٹتا، شما پیش داشتا، بلوچ کیا گوشاں، شما پیش داشتا۔ جب تک بلوچ تنگ رہے گا۔ اور توکا چی اشیاں آر بھی داتا، بلے نی برزے برمے۔ سمجھے نا؟ اے برزے برم الگے مرچاں۔ اے دو سئے روچ انگا لوٹا، پدا شما گوشے نا بولڑی پیما، ما سلوٹ کرو، سلوٹ کرو۔ ساس کے گھر جاؤ، اسی ساس کے گھر جاؤ، ہما پیم بھی۔ تو مولانا صاحب، ما اجازت زیراں، مئے کماش بھی نشتگا۔ سر، انی دو سنگتاں اے حب چوکی حوالے چی گشتا، اور ما بالکل شمے آئیگا چی پیسر مارا انتظار بھی شما باز کنیں نا۔ ما یکو 1 بجے چی 12 بجے چی نشتگے۔ تو ما دیگہ چے بکنے، میں ہما ہبر کنگا بیتے کہ پورا لسٹ ما بنندا کہ مارا چے چے کنگی۔ پورا نگن بھی شر وارنتا وے سنگتا۔ اور اے حب والا مسئلہ اور مئے نیمگا چی چون ادا کایاں بچا چیزے چیا اشیا نہ داراں، اودا مارا چے کنگی ہے، کجام نیٹ کنگی ہے، چے کنگی ہے۔ ما یک دگریا چی سندھی بلوچ الگ نہ وئے، ما شمارا گوشگا ہوں۔ اور پیپلز پارٹی ہر چوادی شمے گونا اشتی۔ اے ما درو نوٹ کو، انشاءاللہ اے مئے کرا آوانے، کمیٹی بناؤ، بیٹھو، بات کرو۔ انشاءاللہ شمارا نتیجہ ملی۔ نتیجہ دیں۔ بالکل۔ نی ما اجازت لوٹاں۔ باز منت وارا شما منا اشکو اور پدا گوشاں شاباش شمارا۔ السلام علیکم۔ گوشت پاکستان پیپلز پارٹی ءِ ایم این اے قادر پٹیل کہ آئی ءَ وتی اظہار خیال کت، آئی ءَ گوشت کہ شما کٹتہ، مرچی 30 روچ ایں شما ادا نشتگے، شما حکمرانانی واب حرام کتا، شما کٹتہ۔ نی پیداکیں دیما وتی خیالاتانی اظہار کنگا پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی سیکرٹری جنرل سید نیئر حسین بخاری، آئی ءِ استقبال ءَ پادائے و چاپ ہم بجنے۔ منت وار شمئے۔ روزنامہ قدرت کی ویڈیو دیکھنے کے لیے ابھی یوٹیوب چینل پہ سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔